بسم الله الرحمن الرحيم. مسجد بھی کسی ساڑھے سرکار دے گا اے پتہ کیسا مسجد نہ رکھی تھی اے اے سوالے نہ رکھا کی تھی کہ مسجد چپائے کسی سب کوئی پچھے چھاڑ ہو رہے ہیں ابھی پچھے باہر کی ہو رہا ہے کدھی کسی نے دکان دی فکر نہیں کدھی کسی نے مال دی فکر نہیں مسجد چاہ کے آنے مولا ایتھے بھی دے رہے گا ایتھے بھی دے رہے ہیں ایتھے کبھی اتا بھی دے رہے ہیں تیرے محبوب دے گھر لانے ہیں دکان تک بھی ہے دکان بھی تیرا تے تیرے محبوب کا ذکر کرنے ہیں مکر جانا سی نبی نے معصوم علی خطا نے اللہ آدھا یاد کی عظمت کے اتنے گواہیاں پوا لینا یہ میری سنت ہے گواہ بن جاؤ میں مکرنا تو ہے نہیں سی پھر ایڈی گواہی پوان کی کہڑی ضرورت ہے اللہ آدھا مجھے پتا یہاں مکرنا نہیں پر میں قیامت تک واسطے دسنا ہے جتھے گل محبوب دی عظمت دی آ جائے اتھے گواہیاں پوا لئیے اے میں رب دی سنت ہے تے قدمہ مصطفیٰ دی عظمت دی دلیل ہے تے میں چاہتا تیرا ہاتھ کھڑا کر کے تسی بھی گواہی پوا لو نا ایک دوسرے دی جے خدا نہ خواستہ کوئی بندہ کسی جرم دی بنا تے دوزخ وچ جاندا وی ہویا نال دا بندہ تے آکھے مانو مولا میں گواہ آئے دا اے نے میرے کول میں بھی تے آکھے اسی تیرے تو وڈا محبوب کوئی نہیں اور مصطفیٰ تو وڈا محبوب کوئی نہیں ہن تہاڈی مرضی کے ہاتھ کا چھڈ دیو تہاڈی مرضی کے تھوڑا ہاتھ کھڑا کر کے اوپر کلمہ لا Thank you.